شاهه ڪريم بلڙي جي ننگري جو رهواسي سينيئر قانوندان علي محمد ميمڻ پاران district bar association Tando Muhammad Khan جي اليڪشن ۾ ڪاميابي ماڻي صدر چونڊجڻ جي خوشي ۾ بلڙي شاهه ڪريم جي معززين ۽ شهرين پاران جشن ڪيو ويو. علي محمد ميمڻ کي اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. پي پي سٽي بلڙي جي صدر محمد حسن عرف پپو ميمڻ معززين ضياء الدين ميمڻ جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. سينيئر وڪيل علي محمد ميمڻ جو بلڙي شاهه ڪريم پهچڻ تي گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو، شهرين ۽ معززن پاران مبارڪيون ڏئي اجرڪن جا تحفا پيش ڪيا، جڏهن ته بلڙي شاهه ڪريم شهر جي مين چوڪ کان حضرت شاهه عبدالڪريم بلڙي واري جي درگاهه تي ريلي پڻ ڪڍي وئي، درگاهه تي چادر چاڙهائي دعا پڻ گهري وئي، ان موقعي تي ڊاڪٽر ايوب ميمڻ، ناز عبدالخالق ميمڻ، سماجي اڳواڻ طفيل ملاح، سينيئر صحافي يعقوب سٺيو، رفيق رند، شعيب بڪريو، ديدار علي مگسي، مقصود ميمڻ، غلام مصطفيٰ ميمڻ، طفيل ميمڻ ۽ ٻين ريلي ۾ شرڪت ڪري علي محمد ميمڻ جو شاندار استقبال ڪيو ۽ مبارڪيون ڏنيون. رپورٽر، دلنواز رند، بلڙي شاهه ڪريم.